ڳلی دے وچ اوئے، پور ڳلی پھلی کھلے تے میں کتھے ٹپاں۔ اے میرا بھائی۔ متبادل، ایندی یعنی کہ رقم ݙیندی ہے، انہاں یہودیاں وی او جگہ چھوڑ ݙتی۔ ونڄوں دے نال۔ اے، ہاں، شاباش۔ اے میرا بھائی، اے میں توں وݙا ہے پیا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے دوستو، کیا حال؟ ٹھیک ہو؟ خیریت صحت تے وچ چنڳے، بالکل فٹ فاٹ وے۔ اڄ دوستو، اڄ دا مزیدار جیہا ولاگ شروع کریندے تے جیڑھے جیڑھے میرے یوٹیوب چینل تے نواں تے اس کوں سبسکرائب کریسن تے فیس بک پیج کوں فالو کریسن۔ محبتاں جیکے دوستاں دیاں، اللہ پاک تہاکوں جیکے سلامت رکھے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تے اڄ تہاکوں الحمدللہ ماشاءاللہ عید دیاں مبارکاں ہوون ڈھیر ساریاں۔ رمضان ساقی دے طرفوں عید دیاں ٻہوں ساریاں مبارکاں۔ تے تساں دوستاں کوں، یکیاں کوں عید دیاں مبارکاں۔ اللہ پاک ہر مسلمان کوں نا پنج وقت نماز پڑھݨ توفیق عطا فرماوے تے ماشاءاللہ حج زکوٰۃ ݙیوݨ دی وی تے کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ پاک تساں دوستاں کوں سلامت رکھے۔ تے اس توں بعد تہاکوں ݙساں کہ میں ہݨ اس ٹائم ایں کنڈیشن وچ کھڑا کہ دکان تے 6 the time تھیندا پئے، حالے ݙینہہ وی کانی ابھرا۔ تے میں ہݨ پیاں اتھوں نکلدا گھر، گھر ونڄ تے تیاری کریندے پئے تے ڈریسنگ پئے چینج کریندے۔ تے اے یوں ڳیا تے یوں آیا۔ السلام علیکم، تو میں واپس آ ڳیا انشاءاللہ، ڈریسنگ کر رہے ہیں۔ تے ہݨ تاں ݙینہہ وی نکتا کھڑے، وی آئی پی ماحول۔ اڄ تاں ماشاءاللہ موسم ٻہوں مزے دا بݨا کھڑے، ٻہوں مزے دا موسم بݨا کھڑے۔ تے میں تیاری کر رہا ہاں، مچھاں شچھاں کوں تاش ݙتی میں۔ تے ولا تہاکوں پتہ تہاݙا بھرا ششکے مشکے تے مرنا سے۔ اے چیک کرو، ہونڈا وی ریڈی تھیا کھڑے، بالکل۔ ہونڈے توں بعد میں وی ریڈی ہاں تے نال میرے مچھاں اڄ تاں۔ اچھا، کمنٹس کر تے ݙسیسو کہ میرے ڈریسنگ کیویں ہے۔ بالکل نیو سوٹ تے گھڑیاں چاوݨی ہے کیونکہ دکان ہے بند تے میں گھڑی چاوݨی بھل ڳئی ہے۔ تے اڄ دا وقت ماحول بݨیندے پئے ہیں تے تہاکوں نال اڄ تہاکوں ٻئی چیز ݙکھاواں کہ ساݙے علاقے دے وچ ہک سہولت ٻئی وی ہے پئی۔ او سہولت اے ہے کہ اتھاں تہاکوں ݙسیندا میں، نال رہے میݙے۔ گرمی والے، گرمی دے وچ تے گھوٹے دا شربت پیون تے گوشت گھنن۔ واہ واہ، واہ واہ، طارق خان۔ خیر نال ویندے پئے الحمدللہ عید نماز پڑھݨ۔ تے تساں دوستاں کوں اپݨی مسجد دا وزٹ ہی کروینداں تے نال مسجد دی لوکیشن ہی چیک کروینداں۔ ساݙی جامع مسجد ہے تے عوام، امید میرے کوں ہے کہ اتھاں عوام پوری نہیں تھیوݨی، کیونکہ جیڑھی کنڈیشن ہے نا کہ جمعے تے مر مساں تھیندی ہے پوری، لیکن ݙیکھدے ہیں جل تے کیا ہے کیا نہیں ماحول بات۔ یاد رکھو، اساں کتاباں دے وچ پڑھی ٻیٹھے ہیں، اگر یہودیاں دے مکان وی نال آ ڳئے مسجد پاک دے وچ اور مسلماناں انہاں کوں آکھے کہ تساں اے جگہ چھوڑ ݙیو، تہاکوں اساں متبادل ایندی یعنی کہ رقم ݙیندے ہیں، انہاں یہودیاں وی او جگہ چھوڑ ݙتی۔ اور اسی طرح اللہ دے پیارے محبوب کریم، اساں تاں مسلمان ہیں، او وی مسلمان ہیں جتنے وی ہیں، لیکن ایں چیز دی کوشش کرے، اساں کوئی ضرورت ہے، لیکن عوام کھڑی ہے۔ اور اس بعد اے جیڑھا مسجد پاک ہوندی ہے، اے جنت دے باغاں دے وچ ہک باغ ہوندے۔ حضور نے فرمایا اپݨے صحابہ کوں، اے میرے صحابہ، جنت دے وچ ڳئے کرو، سیر کیتی کرو، کجھ کھادا پیتا کرو۔ آکھے یا رسول اللہ، یعنی کہ جنت آسماناں دے اتے ہے، زمین دے اتے کتھاں ہے؟ حضور نے فرمایا، جیڑھی جا دے اتے اللہ دا گھر موجود ہے اور مسجد پاک ہے، جنت دے باغاں دے وچ ہک باغ ہوندے اور اوندے وچ کھاوݨ پیوݨ دے میوے اے ہوندے ہن، اللہ دا ذکر ہے، سبحان اللہ ہے، الحمدللہ ہے، اور نماز ادا کرݨی ہے، قرآن پاک دی تلاوت کرݨی ہے۔ خیر خیریت؟ خیر خیریت، صحت چنڳی ہے؟ السلام علیکم۔ ٹھیک ہے۔ خیر ہے؟ عید دی مبارک، کتھے گھن تے گھر جلسیں؟ اچھا۔ عید دی مبارک۔ ٹھیک ہے، خیر خیریت۔ عید مبارک۔ اساں بخش کے آئے۔ پٹھان صاحب۔ خیر خیریت ہے، بالکل۔ ہاں، ہاں۔ اوئے۔ ٹھیک ہے، چنڳا ہو جائے۔ تمہیں ݙیو نا۔ مبارک نہیں دیتے ہیں۔ ٹھیک ہے۔ چنڳا ٻیا کتھے؟ ہیں؟ عید مبارک ہو۔ آرام کر۔ شانہ بھیا، ٹھیک ہے۔ اللہ، ویر ہونا اتنا فرق ہو گیا۔ بھراواں تے کوئی وادھے گھاٹے۔ تو نہیں ملسیں، میں کہ میں ملݨا واں۔ ٹھیک ہے۔ عید مبارک، عید مبارک، خیر کرے اللہ۔ ٹھیک ہوتے ہیں؟ ہیں؟ او ویلے بیٹھا تھا۔ اچھا، اے ݙسو، سیواں کھادیاں؟ کیوں؟ اے ساݙے استاد محترم امام پیش ہن پئے، استاد اللہ ݙیوایا صاحب، حافظ صاحب۔ کیا حال ہے؟ استاد صاحب، السلام علیکم۔ کیا حال ہے؟ خیر خیریت ہے؟ بالکل، ماشاءاللہ۔ اچھا، عید دا ڈھیر سارا مبارک ہووے، روزے دیاں، ہر چیز دیاں۔ آمین، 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 آمین۔ السلام علیکم۔ حاجی صاحب۔ جناب، جناب، عید مبارک۔ گوانڈھی تو تاں ملی نہ۔ دیکھو، دکان تے ملدا۔ دیکھو، ہر شے مبارک ہووے، روزے تو سب زیادہ ہوں۔ میں نے کہا زیادہ روزے رکھے۔ خیر خیریت ہے، بالکل فٹ فاٹ ہے، چنڳا۔ السلام علیکم۔ تیکوں تاں میں کلھی جا تے ملساں۔ ایندے پیڑھی چ نکلا، پیڑھی چ۔ پیڑھی چ نکلا۔ اے پیڑھی چ۔ کوئی دم بند۔ چنڳا ودے۔ ہاں، چٹا تھی۔ صحیح، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ اچھا جی، اساں تاں عید پڑھ ڳئی تے تہاکوں پتہ ہے ادھا گھنٹہ تاں ملݨا ہوندے نا عید نماز تے۔ تے ولا اس توں بعد اللہ پاک خیر کریسی۔ اے ساݙا چاچو ٻیٹھے، اللہ داد صاحب، اللہ پاک کی صحت تندرستی عطا فرمائے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ اللہ تو دردی بھرا ہیں اساں۔ جی، جی۔ سیزن صحیح رہ ڳئے۔ السلام علیکم۔ دادو تریجا، بسم اللہ۔ اللہ پاک صحت ݙیونے، اللہ پاک تندرستی عطا فرماونے۔ تے اللہ داد صاحب دی دعا کریسو کہ اللہ پاک کو صحت تندرستی عطا فرماوے، طبیعت خراب ہسی، اللہ خیر کریسی۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ عید مبارک۔ خیر خیریت۔ عید مبارک ہاشم۔ عید مبارک ہووے۔ تہاکوں عید مبارک۔ اے ٹھیک ٹھاک، بالکل خیر خیریت ہے۔ اوئے بلو، میں آپ تک ملاں۔ ہاں بھائی جان، عید مبارک ہو۔ میں اتھاں ملݨے اتھاں۔ السلام علیکم، عید مبارک۔ اوئے، کیا؟ اے عید، اتنے دی کھادی پیتی کھڑے وے، مرو۔ میرے ناں دا شریک آ ڳئے۔ ماشاءاللہ۔ تے ہاں، موٹا تھیا ودے، عید مبارک ہووی رمضو۔ کوئی وادھا گھاٹا، روزیاں دے، ایمان دے، ہر شے دے مبارک ہوون۔ بے ٹھیک ہے۔ السلام علیکم شبان۔ معاف کیتا، بھراواں دے وادھے گھاٹے ہوندے۔ کوئی عید مبارک ہووے۔ کیا حال ہے؟ اللہ تعالیٰ مبارک ہے، سب عید مبارک ہووے۔ ٹھیک ہے۔ اے لالا ٹک ٹاک والا ساݙا علاقے دا ہے، ایندے نال تعاون کرو، مہربانی کرو۔ ٹھیک ہے، بہت اچھا انسان ہے، اللہ ایندی زندگی لمبی کرے۔ عید مبارک ملے ہیں؟ جی، جی۔ اچھا، ولا مل پونے۔ عید مبارک، عید مبارک، عید مبارک۔ شاہ جی، عید مبارک۔ اللہ پاک سلامت رکھے۔ تو اعتکاف دیاں مبارک ہوون۔ بہت خوشی تھئی کہ میں تاں دردی بھرا، میں اعتکاف وچ ٻاہنا ہامی نا، تو بس۔ جی ممی ڈیڈی۔ ہاں۔ نہ تو تریہے پیو پتر ہکو جیہے کپڑے پا گھدن۔ ست میکوں نہ وے کر سڳدے، ݙسو ہاں۔ ہیں؟ کم از کم ݙسو تاں ہا بھئی سوٹ اساں ہکو جیہے پیندے پئے ہیں۔ یار انہاں تریہاں، تساں تریہاں پا کے ݙن سوٹ، میکوں ݙسو تاں ہا چا۔ آ تے او کتھے؟ موشا کتھے نکی؟ اچھا۔ اے میرے بھائی ہن پئے، ماسٹر محمد شاہ نواز اڳے ݙٹھا، اے میرا چھوٹا چھوٹا بھائی عمران۔ تے انہاں ݙو کوں تاں ڄاݨدے ہو، اچھی طرح تاں ڄاݨدے ہو۔ تے میرا تاں ڳلا ہی سک ڳئے۔ بھیا، میں آپ کو یہ بتاؤں کہ یہ میرا بہت ہی بڑا فالوور ہے، جو کہ میری پوری کی پوری ویڈیو دیکھتا ہے۔ عید مبارک ہے، تیکوں میں ڈھیر سارے عید مبارک ہوں۔ ڈھیر سارے، تیکوں میں ڈھیر سارے عید مبارک۔ فٹ ودے، چنڳا ودے، اوکا تو خیر ہے۔ عید مبارک ہونی سئیں۔ ڈھیر ڈھیر ساری عید مبارک ہونی سئیں، اللہ دے نام۔ سارے بلے سارے علاقے دے۔ جی، جی، ہاں۔ حافظ صاحب۔ یہ کیا ہے؟ یہ بس یہ سسٹم ہے۔ اے میرا بھائی ہے خضر، اے نا ݙو وقت انتے چون تے ونڄوں دے رال۔ اے، ہاں، شاباش، اے میرا بھائی ہے، میں توں وݙا ہے پیا، خضر۔ ٻیا عمر بھائی ہے پیا، او ذرا ودے تھیا، اے ڈاکٹر عمر ہے پیا۔ تے ٻئے تاں جکا تاں ملا، میں ٻیا ملا نہ تھا والا اڄ۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر خیریت؟ اے تے کوئی ڈھیر ساریاں۔ اے کتے رنگ شنگ ݙنگا شنگا کیتا، میں تے معاف کیتا ہوئے۔ اے سارا اے علاقے دا رنگ ساز ہے پیا۔ اوئے، اوئے۔ ڄاݨے پچھاݨا ہے ڄݨا ساݙا۔ عید مبارک ہو۔ تے جتھاں ݙیکھ کیتا کرو، رنگ کوٹھے شوٹھے کرا کے دیا کرو۔ کرا کے دیا کرو۔ عید مبارک۔ عارف جامی صاحب، کیا حال ہے؟ اساݙے کیا وعدے گھاٹے ہن پئے۔ بس تیکوں معاف کیتا، توں میکوں معاف کر ݙیویں۔ کلو گھیو دا گھن ݙے والا معاف کر ݙیویں۔ کلو دیسی یا ٻیا؟ میں تاں دیسی چھوڑ تے ٻیا گھن ݙے۔ اچھا، مسیت دے ٻاہر انٹر تھیندے پئے، اللہ خیر کرے تے ٻاہر تے بڑا رش ہے ڳلی دے وچ، اوئے۔ پور ڳلی پھلی کھلے تے میں گھن تے ٹپاں۔ اے میرا بھائی وݙا حق نواز ودے تھیا۔ جیرے کہ ہݨ ہک میں ملساں، واسکٹ پاتی ودی۔ اوئے ہاں، ویرونا۔ کیا؟ دیکھو ایک دم بات۔ معاف کیتا، بھراواں دے وعدے گھاٹے کن کھڑا۔ اچھا جی، اے ہے میرا وݙا وݙا بھائی حق نواز۔ تے اے سارا سئیں قاری صاحب ہے پیا، جیڑھا نعت خوان ہے تے قاری اکرام صاحب دے نال۔ کیا حال ہے؟ ایک دم بات۔ اللہ پاک سلامت رکھے۔ السلام علیکم۔ ہینڈل دے مچھ۔ کیا دے مچھاں؟ ہینڈل، ہینڈل۔ نہیں جی، میں ٹنڈݨ دے سنگ ہوندے نے۔ کیا دے؟ ٹنڈݨ دے سنگ نہیں۔ یار، میرے مچھاں تو ٹنڈݨ دے سنگ نہیں بن۔ ویور تو ڈیڑے میرے مچھاں دا مذاق کردا تے ٹنڈݨ دے سنگ ہوندے۔ دیکھ، مطلب، غور کر کے دکھائے۔ اے میں بعض اوقات میرے کوں ڳالھ نہیں، میں مچھ مار تے ڳالھ منوا گھندا۔ کر دے، ٹھیک نہیں؟ مچھ مار کے۔ مطلب مکھ مروا تے منہ تے۔ عید مبارک برا۔ اللہ پاک خوش رکھنے۔ یہ ٹھیک ہے۔ السلام علیکم۔ بڑا ودا ٹھیک ہے۔ خیر خیریت، صحت بھی چنڳی ہے، بالکل۔ السلام علیکم۔ اللہ کا نام مبارک، اللہ کا نام۔ یہ ٹھیک ہے۔ عید مبارک۔ السلام علیکم۔ اللہ کا نام مبارک، اللہ کا نام۔ علاقے والے۔ عید مبارک۔ ٹھیک ہے، السلام علیکم۔ اللہ کا نام مبارک۔ ٹھیک ہے۔ عید مبارک۔ عید مبارک۔ ٹھیک ہے۔ حال ݙے بھائی۔ ٹھیک ہے، خیر ہے۔ ہاں، لوما والے جانے والا ہے، ہیں؟ رش پاتی کھڑے وے۔ اچھا، دیکھو عید مبارک۔ ماشاءاللہ، ڈھیر ڈھیر مبارک۔ اللہ دا نام مبارک، اللہ دا نام مبارک۔ آمین، آمین، آمین۔ آمین، آمین۔ خواجہ دعائیں تو چاہیے۔ اللہ پاک سلامت رکھے۔ اللہ پاک تھوکوں سلامت رکھے۔ ٻیا سئیں، ٹھیک ہے، خیر خیریت ہے۔ حال ہے۔ عید مبارک، خیر مبارک۔ تیکوں جوڑے تے مبارکاں، تیکوں جوڑے تے مبارکاں، تیکوں ہر شے تے مبارکاں، تیکوں روزے پورے تے مبارکاں، برابر تھی۔ ایک روزے۔ میں پورے رکھے۔ ٹھیک ہے، بالکل۔ عید تے مبارک اسد ندیم، میرا گوانڈھی، میرا دکاندار گوانڈھی۔ دیکھو، کپڑے تے مبارک ہوون، روزے تے مبارک ہوون، عید تے مبارک ہوون، ہر شے تے مبارک ہوون۔ اللہ دا نام مبارک، اللہ دا نام مبارک۔ ویورز، میرے کوں وݙیاں مبارکاں ملین۔ اے کیمرے دا کمال ہے۔ مرے، خیر ہی؟ خیر ہے۔ عید مبارک ہو جناب۔ ٹھیک ٹھاک ہو؟ خیر خیریت؟ السلام علیکم۔ عید مبارک۔ خیریت ہے، بالکل فٹ فاٹ ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ عید مبارک۔ ٹھیک ہے، کیا حال ہے جناب؟ ٹھیک ہے، فٹ فاٹ ہے، صحت بھی چنڳی ہے۔ خیر نال آ ڳئے مزدوری توں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تاں اے ہے پئی ہݨ اݙے تے رونق، بالکل مزیدار رونق ہے پئی۔ تے ہݨ پئے دکان کھولیندے، تصویراں شویراں، کوئی سیلفیاں شیلفیاں چھکیندے، کوئی مچھاں شچھاں، کوئی تاش ݙیندے ہیں، کوئی کدی میں فل زوم کرے ویڈیو شیڈیو بݨیندے ہیں، ماحول آلیاں۔ تساں ساݙے علاقے دی مسجد دا ماحول ݙیکھ گھدے، ساݙے علاقے دی عوام ݙیکھ گھدی ہے۔ تے اگر ڈھیر ساری عوام ݙٹھے تاں لائک، شیئر، کمنٹ کرے۔ کیسے؟ کھڑ ونڄ، چنہاوڑ برادری مل ڳئی نا۔ السلام علیکم۔ میں ایویں کریندا پیا سامݨے، توں ٹینشن نہیں گھنی، عید دی مبارکاں۔ ڈھیر سارے مبارکاں ہون۔ روزے دیاں، عید دیاں، اوئے یار۔ اساں تک سائیڈ تے ݙیندے پئے نا یار، سارے کوں جانا۔ عید دی مبارکاں ہون۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ عید دی مبارکاں، ڈھیر ڈھیر ساریاں، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اوئے، اوئے۔ خیر خیریت ہے؟ چنڳے ہو؟ بالکل۔ ارے مزدور کہندا بھائی کوں ملا یار۔ تے بڑی مدت تے کوئی سائیڈ تے کوئی دا کون ہے، ساݙا اپݨا بھرا ہے۔ کیڑھا؟ اے چاچا ریاض آندا پیا۔ آدھی والا۔ السلام علیکم۔ یار، یا تاں روزانہ پُچھدا ہے۔ جوڑ کے ملے کو۔ عید مبارک۔ ڈھیر سارے عید مبارک۔ ٹھیک ہے، خیر خیریت ہے۔ صحت بھی چنڳی ہے۔ بالکل۔ حال ݙیوے۔ چنڳے ودے وے۔ اچھا جی دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ میرے ولوں ٻہوں فین فالوور انہوں کھڑن تھئے۔ پکوڑاں دے پچھواں ݙوہیں نہیں کھویندے کاشے۔ السلام علیکم۔ تے تہاکوں عید دے مبارکاں۔ تے اڄ تساں اے فری چ لاؤ پکوڑے، سموسے، ہر شے۔ میرے کھاتے۔ خالی 50 روپے تیرے کھاتے؟ ہاں۔ اچھا، ٹھیک ہے۔ لیکن شرط کپڑے دے دے، فری ݙے ݙینے۔ میں ݙو سوٹ کپڑا ݙیندا، پوری ݙیہاڑ فری کھویسیں؟ پوری ݙیہاڑ فری کھواں نہ کھواں، دعا تک۔ پھس ویسیں ویڈیو تے، کیمرہ چلدا کھڑے۔ چلے کھڑا۔ توں پھس ویسیں۔ دیکھو، ادھر مبارکاں۔ کیوں بند کیوں کر دیا؟ میں چلدی کھڑی یار سے، میں تو پہلے آ کے ویڈیو دے وچ کیمرہ چلدا کھڑے۔ او یار نصیرا۔ تیکوں عید مبارکاں نا مرے۔ میرا ہاں دا گوشہ، میرا ہاں دا گوشہ، میرا پھیپھڑے، میرے گردے آندرے۔ 200 اپنی مرضی ہے، آپ کو دے سکتے ہیں ہم۔ سارا دن فری، فری، فری۔ اے سارا ݙینہہ تے پکوڑے فری، لیکن ݙو سوٹ اپݨی مرضی دے چیسے، ایویں چیسے، میرے کن سوٹ جکو کہ 500 والے پن، تیکوں گھاٹا ہے۔ مرے اللہ بھاویں۔ آؤ سے حالات چیک کرو، سوٹ چاہیدے میرے۔ پکوڑے نہ کھاسوں۔ اے کھڑے نہیں یکے۔ میرے ویرن کھڑے تے نال نمونے کھڑے تے۔ ابراہیم صاحب، عید مبارک ہونی، ڈھیر ڈھیر ساری عید مبارک ہونی۔ کوئی وادھے گھاٹے، ہر شے تے تیکوں مبارک ہون، وادھے گھاٹے بشک دینے۔ کیتے کانی۔ مطلب ٹھیک ہے، بالکل۔ عید مبارک۔ آہ، چاچا بلو، عید مبارک ہونی۔ سیریس ڳئی ہے۔ ہاں، سیریس ڳئی، گپ نہیں۔ کیمرے ݙیکھے۔ اے سارا اے چاچا بلال۔ اے ہݨ کتھے کیمرہ؟ ݙیکھ ہاں، ݙیکھ ہاں، ݙیکھ کے۔ ݙیسی؟ میکوں نہیں ݙیہدا۔ ݙیکھ تاں سہی۔ نہیں ݙیہدا۔ ہݨ؟ نہیں، ایہو کیمرہ ہے۔ ہاں۔ اچھا۔ اے سارا دیسی چاچا ہے، دیسی کو۔ کیا حال ہے؟ عید مبارک۔ کٹر دے ولاگ بݨیندا پئے۔ اے میں عید مبارک ݙیندا پیا یکیاں کوں، کیا حال ہے؟ خیر خیریت، عید مبارک، ڈھیر ڈھیر ساریاں۔ او آؤ ماموں، عید مبارکاں، کیا حال ہے؟ اساں ویسے کوں پیارا ماما سݙیندے ہیں، اظہر خان۔ ٹھیک ہے؟ چنڳا ودے، اڄ تاں والا تصویراں ویڈیو بݨاؤں۔ اللہ دا نام مبارکاں، عید مبارک، اللہ دا نام مبارکاں۔ اللہ دا نام مبارکاں۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے پیا کہ الحمدللہ ولاگ دا بھی اینڈ کریندے پئے سے، کیونکہ اے بݨ ڳئے 15 توں 20 منٹاں دا۔ تے میں ولاگ دے تھی اینڈ کریندا پیا، ٻیا ولاگ وت سٹارٹ کریندے پئے۔ نیکسٹ ولاگ تساں ݙکھائے ٻیا مزیدار ہوسی۔ اے تاں میں صرف دوستاں کوں، بھراواں کوں، اپݨے علاقے والاں کوں ملدا رہیاں، تہاکوں علاقے دا ماحول ݙکھائے، وزٹ کرائے علاقے دا۔ اللہ پاک تساں دوستاں جے کوں سلامت رکھے، خوش رکھنے۔ تے انشاءاللہ وت جیڑھا نیکسٹ ولاگ ہے، نیکسٹ ولاگ سارے دوستاں دا ہوسی، نال ماحول ہوسی، کھل گپ ہوسی تے مذاق نال فل ہوسی۔ تساں دوستاں دے ٻہوں مہربانی ہن کہ تساں اس ولاگ کوں پورا ݙٹھے، واچ کیتے۔ Thank you, love you تھی ڳیا۔ السلام علیکم۔